صدر آصف علي زرداري سان پي پي پارلياماني اڳواڻ سينيٽر شيري رحمان ملاقات ڪئي آهي. ايوان صدر ۾ ٿيل ملاقات ۾ بجيٽ اجلاس بابت به خيالن جي ڏي وٺ ڪئي وئي. سينيٽر شيري رحمان صدر کي سينيٽ ۾ بجيٽ بحث ۽ قانون سازي بابت به آگاهه ڪيو. صدر آصف علي زرداري پارلياماني وفد جي سفارتي ڪوششن جي واکاڻ ڪئي. صدر آصف علي زرداري عالمي سطح تي پاڪستان جو موقف اثرائتي انداز ۾ پيش ڪرڻ تي وفد جي ساراهه ڪئي. هيء اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪري رهيا آهيون ته صدر آصف علي زرداري سان پي پي پارلياماني اڳواڻ سينيٽر شيري رحمان ملاقات ڪئي آهي. اڳواڻ ايوان صدر ۾ ٿيل ملاقات ۾ بجيٽ اجلاس بابت به خيالن جي ڏي وٺ ڪئي وئي. سينيٽر شيري رحمان صدر کي سينيٽ ۾ بجيٽ بحث ۽ قانون سازي بابت به آگاهه ڪيو. صدر آصف علي زرداري پارلياماني وفد جي سفارتي ڪوششن جي واکاڻ ڪئي. صدر عالمي سطح تي پاڪستان جو موقف اثرائتي انداز ۾ پيش ڪرڻ تي وفد جي ساراهه ڪئي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪندا هلون ته صدر آصف علي زرداري سان پي پي پارلياماني اڳواڻ سينيٽر شير رحمان ملاقات ڪئي آهي.